بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار، 14 جمادی الاول، 17 نومبر، 3 منگھر دی وکھری ڳالھ گھن تے ممتاز طارق تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ڳالھیں میں کنے ݙو ہن، ہک ڳالھ ݙکھ دی ہے، ہک ڳالھ خوشی دی ہے۔ ہݨ میں کنوں اے فیصلہ نہیں پیا تھیندا، پہلے تاں خوشی والی ڳالھ سݨواواں یا غم والی ڳالھ سݨواواں۔ بہرحال میں اے فیصلہ کرینداں، تساں ہی ہک فیصلہ کرو۔ او فیصلہ اے ہے کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ وکھری ڳالھ چینل تے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں تہاکوں ݙوہیں ڳالھیں سݨوینداں۔ جنہیں بھراویں میݙی گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ سݨیا ہوسے وے اسلام دے وچ نشہ حرام ہے۔ کݙہیں فلسفے دے اتے غور کیتے وے کہ کیوں نشہ حرام ہوسی؟ نشہ اس واسطے حرام ہے کہ جیلے تساں نشے دی حالت وچ ویندو، تہاݙا دماغ جیڑھا ہے او صحیح کائنی، جاہ تے کائنی ہوندا۔ تساں ایسے ایسے کم کر ٻاہندو جیڑھے عام حالات دے وچ تساں سوچ ہی نہیں وے سڳدے۔ ماء بھیݨ دی تمیز نہیں رہ ویندی، جائز ناجائز دی تمیز نہیں رہ ویندی، حلال حرام دی تمیز نہیں رہ ویندی۔ او کم جیڑھے نہیں کرݨے، تہاکوں دین تہاݙے نے منع کیتن، او تھیوݨ دا خطرہ ہوندا ہے۔ ہیں واسطے آکھیے نے نشہ حرام ہے۔ ایویں غصہ ہی حرام ہے۔ غصے کوں ہی پی ونڄݨ دا حکم ہے اسلام دے وچ۔ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بہادر او ہے، دلیر او ہے جیڑھا غصے دے اتے قابو پا ونڄے۔ آپ نے اے تجویز وی ݙتی ہے کہ جیڑھے ویلے کاوڑ آوے نا، اٹھے کھڑو، ٻہے تھیوو، ٻیٹھو تھے، لیٹ ونڄو، پاݨی پیوو، چند سیکنڈز دا اے مسئلہ ہوندے۔ اینکوں جیڑھا بندہ بہادری دے نال پی ونڄے، گزار ونڄے، او ٻہوں وݙے عذابیں کنے بچ ویندے۔ اور اے ڳالھیں کوڑ کائنی۔ میں جیڑھی ہݨ تہاکوں ڳالھ ݙسݨ والا واں، او تساں سݨسو، حیران تھیسو۔ ڳالھ ہے چوٹی زیریں دا ہک علاقہ ہے وستی ڄام۔ اتھوں دی ڳالھ ہے، کل ݙو مستری آپت دے وچ بھڑ پئن۔ او شودا مستری ہا جیڑھا استاد ہا، شاگرد دے ہتھوں سٹ لڳݨ دے نال مر ڳئے۔ تفصیل اوندی کجھ ایں طرح ہے کہ وستی ڄام دے وچ کوئی تعمیراتی کم تھیندا پیا ہا۔ استاد اللہ ݙیوایا، اوندی عمر ہے کوئی 55، 60 سال دے نزدیک، تے او اساری دا مستری ہا۔ کم تھیندا پیا ہا۔ مستریں دی عادت ہوندی ہے کہ اوݙو ہی ہتھ اڑا گھنو، اوݙو ہی اڑا گھنو، اے تاں لڳا کھڑے کم۔ ݙو ترے ݙیہاڑے اݙے ونڄاں، کم کیتی آواں، ولا ایݙے ول ہوساں۔ تے جیندا کم تھیندا پیا ہووے، او شودا فکر اچ ہوندے کہ میݙا کم مکے، اے جھنجھٹ ختم تھیوے تے میں آزاد تھیواں۔ مستری اللہ ݙیوائے صاحب ایہو کم کیتے۔ او کہیں ٻی جا کوئی کم پکڑ گھدے ݙو ترے ݙیہاڑیاں دا، بھلی اے کر گھناں، ولا انہیں ݙو ویساں پیا۔ لیکن جیڑھے کم کراوݨ والے ہن، انہیں شودیاں کوں شاید اٻاہل ہئی۔ انہیں ہوندے شاگرد محمد یوسف کوں جیڑھا ہے سݙ کریں، او کم کرواوݨ پئے ڳن۔ استاد اللہ ݙیوائے کوں جیلے پتہ لڳے کہ میݙا شاگرد میݙا گھدا ہویا کم ڳیا تے کریندا کھڑے، او اتھائیں لنگھ ڳئے۔ اتھاں او اساری اپݨا کریندا ٻیٹھا ہا، استاد تلو کھڑ کریں گفتگو شروع کر ݙتی ہے۔ استاد آکھیے، تیکوں حیا نہیں آیا؟ میݙا کم ہا، اتھاں میں کم کریندا کھڑا ہمی، توں آ کریں ایکوں شروع کر ݙتی، میں اپݨا آپن کراں ہا۔ میں ݙو ترے ݙیہاڑے ٻی پاسے رجھ ڳیاں، تے ایندے وچ کیڑھی عیب دی ڳالھ ہے؟ اوں آکھیا، سئیں، میݙا تاں قصور کائے نہیں، میکوں مالکیں سݙیے، میں ہی مزدور ہاں۔ میݙے گھر ہی کم دے اتے چلدے۔ میکوں انہیں سݙیے، میں آیا، میں کوئی آپیں تے نہیں آیا۔ انہیں آکھیے کم کراوݨ والیاں کہ ادا، توں تاں گم تھی ڳیا ہاویں ݙوجھا تریجھا ݙیہاڑا، اساکوں تاں کم کراوݨا ہا، روکݨا تاں نہ ہا، اساں ہیکوں سݙ آئے ہوں۔ ایویں کوئی شاید ایہو جئی ڳالھ تھئی ہوسی، جیڑھی دے اتے او شاگرد محمد یوسف کوں جیڑھا ہے نا کاوڑ آ ڳئی ہے۔ کجھ بندے آہدن کہ او جیڑھی تیشی دے نال سلھاں بھنیندن، اوہا سر دے وچ استاد دے وچ ماری ہس۔ کجھ بندے آہدن سلھ ماری ہس۔ بہرحال، انسان کیا سہندے؟ او سٹ سر دے وچ لڳی ہے، استاد صاحب سم تھن، ولا ہسپتال چ آ ڳئن۔ بندہ آہدا کجھ نہیں سہندا۔ جیڑھے ویلے موت آئی کھڑی ہووے نا، کجھ نہیں سہندا بندہ۔ نہ تے اے وݙیاں وݙیاں سٹاں پچا ویندے بندہ۔ استاد صاحب جاں بر نہیں تھی سڳے۔ شودا بزرگ جیڑھا ہے نا، او جان دی بازی ہر ڳئے۔ ہݨ غور کرݨ دی ڳالھ اے ہے کہ کاوڑ کوں تھوڑا جیہاں کنٹرول اگر کر ویندے۔ سچویشن اے ہے کہ اوہی مزدور ہے، ݙیہاڑی دار ہے۔ اوہی مزدور ہے، ݙیہاڑی دار ہے۔ اوہو کم کریندے ہن، گھر کوں چلیندے ہن۔ ٻچڑ وال ہن ݙوہیں۔ ہݨ جیڑھے شاگرد کنوں اے سانحہ تھی ڳئے، اوندا کوئی ضد ٻی کاوڑ تاں کائنا ہئی، ہوں ویلے غصہ آ ڳئے، ہوں غصے دے وچ اے کم تھیا ڳئے۔ ظاہر ہے لواحقین کوں ایں ڳالھ دا پتہ ہے پیا، لیکن رسم دنیا دے واسطے ہوندے اتے کوئی جرمانہ لاون، ہوندے اتے کوئی چٹی رکھن، اوندے بھرݨ دی ہستی کائنی۔ ایہو کجھ تھیسی، شودا جیل وچ پیا رہسی، ڳل ویسی۔ جنہیں ٻالیں دے رزق دے ہوٹے غصہ کر کراہیں تے بھڑ پئن، اے کم چا کیتے نے، او ٻال تے شودے رل ڳئے، بے آسرا تھی ڳئے، بے سہارا تھی ڳئے۔ انہاں دا کیا بݨسی، توں جیلے جیل وچ ونڄ ٻیٹھو ہیں۔ اوں ویلے شاگرد صاحب اگر تھوڑا جیہاں غصے دے اتے کنٹرول کر ویندے، تھوڑی جیہی سمجھداری دا مظاہرہ چا کریندے، اے جیڑھا سانحہ رونما نہ تھیوے ہا۔ میں مرحوم مر ونڄݨ والے استاد دے لواحقین نال ہی ݙکھ دا اظہار کرینداں۔ اللہ اوندے درجات بلند کرے۔ اللہ شاگرد صاحب جیڑھے اے کم کر ٻیٹھن کاوڑ دے وچ، انہاں دیاں مشکلاں آسان کرے اور اللہ اساکوں ہدایت ݙیوے۔ ہݨ اساں اے ساریاں ڳالھیں ڳول پھرول کے تہاکوں کیوں آن سݨویندے ہوسوں؟ تہاݙا کوئی تعلق تاں کائنا او مرݨ والے دے نال، یا میݙا ہی کوئی تعلق کائنی۔ علاقے دے ہن، ولا تعلق اے ہے کہ او انسان ہن، ہک انسان مر ڳئے، اے بہت بڑا سانحہ ہوندے، انسان دی جان چلی ونڄے، وݙے ݙکھ والی ڳالھ ہوندی ہے۔ ہوں ݙکھ دا اظہار ہی کریندے کھڑوں۔ ݙوجھی ڳالھ اے ہے، تساں انہیں ڳالھیں کوں سݨ کراہیں دماغ دے وچ ٻلہایا کرو۔ کاوڑ آ ونڄے کہیں ویلے، کنٹرول کیتا کرو۔ کنٹرول کرݨ سکھو، بہادر بݨو، غصے جہیں ظالم چیز کوں پی ونڄݨ والے بݨو۔ ایندے نتیجے دے وچ کوئی ایسے کم نہ کر ٻہو کہ جیڑھے ہمیشہ واسطے عذاب بݨ ونڄن اور او سارا کجھ برباد تھی ونڄے جینکوں بچاوݨ واسطے کم کریندے پئے ہوندو۔ اچھا، ہݨ میں کرینداں او ݙوجھی ڳالھ۔ ݙوجھی ڳالھ خوشخبری دی ہے، مبارکباد دی ہے، کیونکہ اے ویڈیو سݨ کراہیں تساں سیٹ تھی ڳئے ہوسو۔ تھوڑا جیہاں تہاݙا مائنڈ ٹھیک کر کے ویڈیو اینڈ کریسوں۔ او ڳالھ اے ہے کہ ہک بندے دے راہیں ڈھیر سارے بندے شودے اصلوں ہاں آمادہ تھیا ودا ہن۔ اپیلاں پئے کریندے ہن، ریکویسٹاں پئے کریندے ہن۔ او تہاکوں پتہ ہوں ویلے لڳسی جیڑھے ویلے میں ڳالھ کوں کھلیساں بھلی او کون لوک ہن، شاید تہاݙے نظریں انہاں دیاں اپیلاں یا ویڈیوز گزریاں ہوون۔ میں ڳالھ کریندا پیاں حکیم شہزاد صاحب دی۔ اڳوں جیڑھا لفظ لڳدے او میکوں زیب نہیں ݙیندا میں الاواں، تساں آپ اپݨا ایڈ کر گھنائے۔ حکیم شہزاد صاحب دواخانے والے جیڑھے معجون ݙیندے ہن، انہیں کوں ایف آئی اے چا ڳئی ہئی، ٻہوں سارے ݙیہاڑے مہمان رہ ڳئے انہاں دے۔ اڄ ضمانت دے اتے انہیں کوں رہائی مل ڳئی ہے۔ میں اڳوں تے ونڄݨ کنے پہلے ہک ڳالھ تہاکوں سݨوینداں۔ ہک تریمت ہئی، نوجوان چھوہر ہئی، او بدتمیز ہئی، بدشناختی ہئی۔ اوندے نال جیلے ویلے کوئی الاوے ہا نا، او بجائے جی کرݨ دے او پھوٹ کریندی ہئی۔ پھوٹ ساݙے سرائیکی زبان دے وچ بڑا اوکھا لفظ ہے، کہیں کوں نہیں الاوݨا چاہیدا، بدتمیزی والا الا ہے۔ اوکوں پیو، ماء، رشتے دار سارے سمجھیندے ہن، ابا، اے لفظ جیڑھا گندا ہے، اے کہیں کوں نہیں اکھیندا، لیکن اونکوں اثر ہی نہ تھیندا ہا۔ ہک ݙیہاڑی ایویں راہ نال ویندی پئی تے ہک جوان ودا ہا چا۔ جوان جو مائی دے نال الائے، کوئی ڳالھ پچھݨ واسطے یا کوئی آکھݨ واسطے کشا جو الائے سی، او پھر کھڑی ہے پھوٹ۔ اچھا، ہوں کہ پھوٹ، اوں ونڄ کریں ڳوتوں پکڑ کے تے ڈھا ݙتس، کٹ ݙتس، گدڑ بݨا ݙتس، دھوڑ کر ݙتس۔ پچھے روندی پئی ہووے، دھاڑیں پئی مریندی ہووے، پٹے پئی ہووے، مرے، تیݙا میݙا کیہاں ضد ہے، توں میکوں کیہاں کٹݨ پئے ڳئیں، بر تھی، میکوں چھوڑ ݙے، یہ ہے، وہ ہے۔ اوں آکھیے چھڑیساں ہیں شرط دے اتے۔ اڄ کنے اڳوں تے تیݙے نال کوئی الاوے، توں جی آکھسیں، پھوٹ نہ آکھسیں کہیں کوں وی۔ اوں آکھیے تیکوں اللہ دی دروئی ہے، میݙا پلو چھوڑ، میݙا ڳاٹا چھوڑ، میں اڄ کنے اڳوں تے کہیں کوں اے لفظ الیساں ہی نہ۔ اوں آکھیے قسم چا۔ اوں آکھیے میں قسم چیندی ہاں۔ قسم چوائی اس، پچھے چھوڑ ݙتس۔ ولا کپڑے شپڑے چھنڈ کریں ٹر پئی ہے گھر۔ گھر جو پیٹھی ہے پیو الائے۔ پیو کوں آکھیس جی، تمیز نال الائس، احترام نال الائس۔ ولا ماء الائے، ماء کوں آکھے جی اماں۔ پچھے انہیں ݙونہائیں ڄݨیاں کوں اے ڳالھ خلاف توقع لڳی ہے کہ ہیں، اڄ کیا تھی ڳئے؟ مطلب اے تاں، اے لفظ تے الیندی وی کائنا ہئی۔ اڄ بھلی کوئی اینکوں ہتھ لڳن کہیں جوان دے۔ ولا اماں جو آئی ہے، او آن کریں ماء کوں گھٹ تے ڳلکڑی وی پاتی ہے۔ پچھے پتہ کیا پئی آہدی ہے؟ او پئی آہدی ہے، جی وی جی سکھ لیندا۔ مطلب، او بندے دی زندگی دی خیر ہووے، جیڑھے تیکوں جی کرݨ، آکھݨ، الاوݨ سکھلائے۔ سرائیکی دے وچ آہدن، جی وی جی سکھ لیندا۔ ہوندی ڳالھ آنگوں دا ایف آئی اے حکیم صاحب کوں بالکل بہترین فٹ فاٹ کر کریں، اچھا بچہ بݨا کریں واپس بھیڄے۔ حکیم صاحب کیویں اچھے تھئے ودن، اے تساں آپ انہاں دی زبانی چھوٹا جیہاں کلپ سݨ گھنو۔ بس اچھے گزرے ہیں۔ میں چاہوں گا کہ پاکستانی جو ہے نا، وہ بولنے سے پہلے سوچ لیں، ایسی ویڈیوز نہ بنائیں جس کو دیکھتے ہوئے شرم آئے۔ ہݨ ایہا ڳالھ حکیم صاحب کوں آہدے رہ ویندے ہن لوگ۔ آپ کوں نظردا پیا ہوندے، بندہ کوئی غلط ڳالھ کریندے نا، نظردا پیا ہوندے کہ یار ڳالھ غلط ہے، نہ ہی کرݨی چاہیدی۔ لیکن کہیں ہاؤ کیتا کائنا ہا، ایں واسطے آہدے رہ ڳن، لڳے رہ ڳن۔ جیڑھے ویلے کہیں اڳوں ہاؤ کیتے، کہیں روکے، سینے تے تلی ݙتی ہے، ہݨ سمجھ آ ڳئی ہے۔ ولا جنہیں دے مہمان رہ ڳن، انہیں دے بارے خیالات ہن جیڑھے، نہ تے بندہ کاوڑیا ودا ہوندے، جیڑھے بندے اوکھا کرن نا، اوندے اتے بندہ ودا ہوندے بھا بھا تھیا۔ لیکن حکیم صاحب کیا آہدے پن، اے آپ ولا سݨ گھنو۔ اداروں نے میرے ساتھ جو کیا ہے وہ بالکل ٹھیک کیا ہے، ایسا ہونا چاہیے تھا۔ ایف آئی اے زندہ باد۔ سݨ گھدے وے، زندہ باد دا نعرہ ہی ماریا نے، اساں ہی زندہ باد دا نعرہ مریندوں۔ اللہ کرے جیڑھی حکیم صاحب کوں دوا پلائی ہے نا، ایندا اثر چرک تاݨی رہ ونڄے۔ اور حکیم صاحب ایویں رشد و ہدایت لوگیں اچ ونڈیندے رہ ونڄن۔ اور اساکوں وی بندے دا پتر بݨݨ دی توفیق ݙیوے، جیڑھے ایویں چوے ویندوں تے جیڑھا کجھ منہ اچ آ ونڄے الا ݙیندوں۔ بھلݨا نہیں چاہیدا کہ اساکوں تمیز نال رہݨے، اساکوں شناخت نال رہݨے، اساکوں او کم نہیں کرݨے جیڑھے معیوب ہوون۔ اللہ میکوں، تہاکوں، ساریاں کوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ویڈیو جیویں لڳی ہووے کمنٹ اچ اظہار کریسو۔ میکوں اجازت ݙیو، کل ملسوں جیندے تاں۔ فی الحال اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔